Madame, Monsieur, bonjour. Merci d'être avec nous de nouveau sur Canal Algérie dans votre émission Souriez, vous êtes sur Canal, même si je le disais déjà hier, hein, on n'a pas trop envie de sourire en ce moment. Mais nous sommes là quand même pour vous tenir un petit peu informés, comme on peut, de ce qui se passe un petit peu ici et puis en Palestine également. Vous le savez, hier, on a consacré une petite partie de l'émission à nos frères palestiniens. Aujourd'hui, ce sera beaucoup plus long, pour ne pas dire que toute l'émission sera consacrée à la Palestine et à ce que vit le peuple palestinien en ce moment. Ce génocide que mène depuis quelques jours déjà l'entité sioniste. Vous le savez, plus de 2700 martyrs tués par l'entité sioniste, à peu près 10 000, si ce n'est plus, hein, c'est les chiffres qu'on a actuellement, 10 000 personnes blessées et j'en passe. Alors, on essaiera de parler de tout cela avec des témoignages. Et oui, aujourd'hui, nous avons décidé donc de consacrer cette émission à nos frères palestiniens, ceux qui vivent ici en Algérie justement. Et nous leur poserons cette question ô combien douloureuse, comment ils sont en train de vivre cette situation, d'abord ici, en étant loin du pays, et est-ce qu'ils ont des nouvelles justement de leur famille du côté de Gaza? Eh bien, vous saurez tout cela durant cette émission avec nos invités qui seront avec nous sur le plateau, et je serai très très contente justement de les recevoir puisqu'ils sont palestiniens établis en Algérie. Alors avant cela et avant de les accueillir, je vous propose de commencer en musique avec ces artistes, heureusement d'ailleurs, qui sont engagés pour la cause palestinienne. On vous avait déjà proposé la semaine dernière, bien sûr, le groupe mythique Pink Floyd avec Roger Waters qui a chanté pour Gaza, pour la Palestine. Aujourd'hui, c'est un autre artiste. Il le fait depuis déjà de nombreuses années, hein. Lui qui à l'époque s'appelait Cat Stevens, qui s'est converti à l'islam en 1979, et depuis il s'engage pour toutes les causes nobles et notamment celle de la Palestine. À travers cette chanson, il s'intéresse aux enfants de Gaza. Écoutez. Well, I think it's fine building jumbo planes or taking a ride into cyberspace. Switch on summer from a slot machine. Just get what you want to if you want, 'cause you can get anything. I know we've come a long way, we're changing day to day, but tell me, where do the children play? Well, you roll on roads over fresh green grass for your lorry loads, pumping petrol gas, and you make them long and you make them tough, but they just go on, and it seems that you can't get off. No, no, we've come a long way, we're changing day to day, but tell me, where do the children play? the sky. Scrapers fill the air. But will you keep on building higher till there's no more room up there? Will you make us laugh? Will you make us cry? Yes, will you tell us when to live? Will you tell us when to die? I know we've come a long way, babe. We're changing day to day. But tell me, where do the children play? Hey, do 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 do. Voilà, Youssef El Islam à l'instant sur Canal Algérie à travers cette chanson. Bien sûr, on connaît tous cet artiste au grand cœur qui s'engage notamment pour la Palestine et bien sûr qui pose des questions sur cette enfance. Pourquoi cette enfance doit-elle souffrir? Eh ben voilà, c'est une question qu'on se pose tous. Pourquoi les enfants? Pourquoi les grands? Pourquoi le peuple palestinien souffre-t-il? Eh bien, nous allons en parler dans quelques instants, d'ailleurs dès maintenant, en recevant nos premiers invités. Tout d'abord, je vous l'avais dit, un plateau consacré aujourd'hui à la Palestine avec un artiste que vous connaissez, peut-être que vous ne savez pas qu'il est algéro-palestinien, lui qui fait partie du groupe Djmawi Africa. Et oui, il a des origines palestiniennes et il en est fier d'ailleurs, il est installé ici en Algérie et il va venir nous rejoindre, bien sûr. Il s'agit de Mohamed Shahada qui va faire son entrée tout de suite sur le plateau de Souriez. Vous êtes sur Canal. أهلا محمد، تفضل. مرحبا بك، أهلا وسهلا. Merci d'être là, Mohamed, merci. Et Hicham Daou également va faire son entrée, notre chroniqueur qui lui aussi a décidé d'adapter sa chronique aujourd'hui à la Palestine. Hicham Daou. Bonjour Hicham. Bonjour Lélia, ça va aujourd'hui, on ne s'est pas trompé. Ah non, ça va, aujourd'hui tout va bien, الحمد لله. Merci d'être là tous les deux. Alors Mohamed, مرحبا. اهلا وسهلا. اهلا وسهلا فيك. C'est ce que je disais aux téléspectateurs، نقول لهم كاين بزاف الناس يعرفوك في le groupe الجماوي افريكا، mais enfin كاين اللي يعرفوك انك فلسطيني جزائري وكاين اللي ما على بالهمش بلي انت فلسطيني وجزائري و fier d'être les deux, algérien et palestinien. Exactement. اول حاجه، merci beaucoup pour l'invitation، يعطيكم الصحه على واش راكم ديروا كامل. لازم علينا. Donc moi, je suis palestinien, d'origine palestinienne, ma mère algérienne, mon père palestinien. Voilà, je suis membre de groupe Djmawi Africa, je suis clarinettiste et saxophoniste. Excellent, clarinettiste et saxophoniste. Mais ça fait quoi justement de porter les deux nationalités? Surtout que ces deux peuples s'aiment et ces deux peuples, il y a toute une histoire entre l'Algérie et la Palestine et vous, vous représentez bah, les deux peuples. Exactement. Moi, je suis fier d'être palestinien et algérien. بلدان معروفين بتاريخ النضال تاعهم، اللي هو الشعب الجزائري معروف بالنضال تاعو، قدم كثير من الشهداء، والشعب الفلسطيني ثانيك هو معروف بنضاله. يعني هذو الحاجات في زوج انا نحسهم في زوج ونفتخر بهم كوني اني فلسطيني جزائري. Très bien. الحمد لله يا ربي. Alors, c'est vrai que الوضع صعيب en ce moment, on ne sait plus quoi dire, hein. On regarde et puis on a mal au cœur, رانا نتوجعوا مع اخواننا واخواتنا الفلسطينيين. انتم justement، انت اللي راك عايش هنا في الجزائر، كيفاش راك تعيش هذه الوضعيه؟ والله انا شوف، في الوضعيه اللي نعيشها، يعني انا متاكد انه même الجزائريين يعيشوها، ولكن انا يعني نقدر نقول لك بزياده لاني عندي اهل في فلسطين، في غزه، وعندنا يعني نشوفوهم يموتوا في كل دقيقه وفي كل لحظه. يعني الاهل تاعنا احنا نبعثوا لهم كل 5 دقائق، يقول لك chaque 5 minutes يعني il y a une personne qui décède en Palestine. Exactement. والحاجه اللي تاثر كثير، معليش احنا كبار، ولكن الناس اللي راهي تموت اكثرها الناس صغار، يعني اكثر من 700 قتيل، طفل اقل من 16 سنه يموتوا، يعني 600 واحد مقابل ما باليش انا شحال، يعني اكثرهم اطفال صغار اللي راهم يموتوا. يعني مش حتى باش نكون فلسطيني باش نتاثر. العالم كله. العالم الكل يتاثروا، يعني على جال هذا الشيء قلبه يوجعه. الناس الاحرار. Juste, exactement. C'est bien de préciser ça. Est-ce que عندك des nouvelles؟ Est-ce que عندك يعني معلومات؟ Est-ce que راك في اتصال مع les membres de la famille، مع العائلة، مع الأصدقاء في فلسطين، في غزة؟ انا عندي اصدقاء وعندي العائله، عندي عمومي تماك وعماتي وولادهم وولاد ولادهم. كيفاش راك؟ انا على اتصال يعني دائما، حتى في الاهل هنا في الجزائر يتصلوا فيهم كل يوم، ولكن المشكل تاعنا انه ما نقدرش نتصلوا بهم الا عن طريق الانترنت، وما ما عندهمش l'électricité، تجيهم يا ربي 2 heures ولا 3 Alors l'électricité، الماء، l'eau، l'eau. يعني باش نتصلوا بهم لازم تكون انترنت، ما كانش انترنت. الماء والخبز هذه مشكلة واحدة اخرى، يعني هذا الشيء اللي يخلينا نزيدوا نتقلقوا عليهم اكثر واكثر. Voilà, il n'y a pas de mots, justement, il n'y a pas de mots. كيفاش يعني، على بالي الحالة صعيبه، بصح est-ce que تحاولوا كيفاش تطلعوا لهم ال moral، كيفاش تعطوا لهم كلمة باش يكونوا، parce que احنا على بالي نعرفوا كامل الشعب الفلسطيني انه شعب كما قلت حر، وشعب يعني كما احنا، كما الجزائريين، يصدم وما يخافش وما راحش يخلي الاراضي تاعو. قال احنا منا ما نخرجوش من فلسطين، خاطر فلسطين يعني c'est leur terre، c'est normal، ils ne sortiront pas de la Palestine. كيفاش ديروا لهم انتوما اللي تكونوا هنا في الجزائر الفلسطينيين باش هكا تعطوا لهم القوه، باش parce que j'imagine qu'ils ont besoin de force، لازم لهم يسمعوا حاجات، كلمات ايجابية تخليهم يواصلوا النضال تاعهم؟ هو والله غير صدقيني، والله غير هما يطلعونا ال moral. ايه، c'est ça. Tellement عندهم قوة وعندهم يعني صبر كبير، يعني ما نقدروش نوصفوه ولا نقدر، والله غير مرات هما يطلعوا لنا ال moral، هما يقولوا لنا احنا بخير الحمد لله. يطمنوكم. يقول لنا ادعوا لنا. ما كانش كيما يعني في حاله هذه، يعني او اغلب الناس في اوروبا يساندوا، بصح يعني يعرفوا باللي هذا الشيء من عند ربي سبحانه، ماشي. Voilà، والشعب الفلسطيني راهو كما يقولوا جاز على عده مراحل ومازالوا toujours واقف ومازالوا يدافع على روحه. Mais quand on voit qu'il n'y a pas d'eau، l'électricité coupée، l'eau qui est la source la plus vitale, c'est-à-dire sans eau, on peut, bon, à la rigueur, sans électricité, on peut tenir quelque temps, mais sans eau, c'est incroyable, sans nourriture, tout est fermé, tout est bloqué par l'entité sioniste. C'est-à-dire, il faut vraiment se mettre à la place de ces gens, comment ils sont en train de, pas vivre, mais de survivre. Hein, Hicham؟ Oui, Lilia, il faut savoir aussi que même avant ces événements, la rivière qui alimente la bande de Gaza, à chaque fois est détournée pour servir les intérêts de l'occupation. Donc le mal est très profond, c'est-à-dire c'est pas l'événement qui détermine le génocide pratiqué sur le peuple palestinien. L'injustice est quotidienne sur ces terres. Et en ce moment, elle est vraiment intense, quoi. Très intense, très intense. Voilà, on entend des morts tous les jours, tous les jours, tous les jours. Il y a des morts tous les jours. C'est des enfants, c'est des personnes âgées, c'est de tout âge. Et comme l'a dit Mohamed, beaucoup plus les enfants, hein, qui n'ont rien demandé finalement. Ces enfants, qu'est-ce qu'ils ont demandé، hein؟ يقول لك احنا الاطفال تاع غزة يقول لك احنا كنا نحلموا نعيشوا مليح، دوك رانا نحلموا باش نلعبوا. ايه، نعيشوا الطفولة تاعنا. نعيشوا الطفولة باش نلعبوا. Juste نلعبوا. هو المشكل هذا يعني ماشي من مش وليد الاقتحام حماس للاراضي المحتله، هو من قبل، هو غطرسة سموتريتش وبن غفير، هذو اللي كل يوم رايحين للقدس، والناس اللي تموت في الضفة الغربية وفي جنين، وهذا الكل يعني هو اللي خلى الاوضاع تنفجر ويصرى اللي صار. Très bien. Alors, on me dit qu'on a déjà un appel parce qu'on on a tout fait pour essayer de rentrer en contact avec des Palestiniens qui sont du côté de Gaza et on a réussi, الحمد لله يا ربي، à avoir Loubna qui est donc à Gaza. Loubna, أهلا وسهلا، مساء الخير. اهلا وسهلا، اهلا وسهلا، مساء النور. كيف voilà شويه، معليش، احنا راح نحاول نتصل وراح نحاول نفهمك ونسمعوك. On profite، hein، parce qu'il y a un petit peu de voilà de réseau internet. ان شاء الله، لانه عفوا، انه في ضغط كثير على الشبكة عندنا حسب الانجاقات كثير لعندنا. ايه، احكي لنا لبنى، كيف الوضع حاليا في قطاع غزه؟ الوضع سيء جدا، حرب ابادة عندنا، حرب ابادة جماعيه. حرب اباده، لانه كله بينتهك، اي شيء اسمه فلسطيني لازم يعني الارض الواقع غير عن اللي بتشوفوه على التلفزيون نهائيا. المدارس، الأونروا قصفت، الأبراج قصفت، المنازل، لا كهرباء لا ماء ولا شيء ولا شيء. المستشفيات لبنى، احكي لنا شوية على المستشفيات، راهم يعانيوا. المستشفيات بتعاني نقص أدوية، وقود، كهرباء، جثامين الشهداء، الثلاجات ملئت، بحطوهم في خيام الجثامين. يعني الحالة سيئة جدا جدا جدا. تقصف كمان المستشفيات مهددة، 15 مستشفى في قطاع غزة، 2 توقفوا عن الشغل. لا أدوية لا كهرباء ولا شيء ولا شيء. وكيف انتم عايشين هذا الوضع؟ كيف، منين يعني من وين بتجيبوا بالشجاعة تاعكم، الشجاعة تاعكم، وكيف comment ils gardent le moral؟ احكي معاها. احنا شجاعة، احنا شجاعة إيماننا برب العالمين، الحمد لله ربنا بيقوينا ان شاء الله، ونضلنا صامدين على ارضنا، ارض فلسطين الاحرار ان شاء الله. ان شاء الله ان شاء الله تتحرروا، بتشرفونا، بتزورونا ان شاء الله. c'est notre rêve، هذا حلم، هذا حلم باش نجيو لفلسطين. لبنى ان شاء الله ربنا ان شاء الله هيك نستقبلكم عندنا في ارضنا ان شاء الله. وانت ثاني مرحبا بك في الجزائر. اهلا وسهلا، بلدي الثاني، بتشرف. الحمد لله يا ربي. لبنى احكي لنا على الاطفال في غزة. الاطفال اللي بتقتل، الاطفال فيش عندنا طفولة اصلا، الاطفال كل المدنيين اللي قصفت كلها اطفال ونساء كلهم. يعني في ناس اكثر من 100 جثة لحد الان تحت الانقاض، لحد الان مش موجودين. فيش عندنا ادوات، يعني ادوات بدائية، ما في عندنا حدا يساعدنا نهائي. بعدين فيش كهرباء. لبنى الكهرباء لها دور. نعم، انا شفت فيديو في les réseaux sociaux، يعني شفت فيديو يعني تجرح فلسطيني، شاب فلسطيني يقول ما بدنا شيء، بدنا تعطونا غطاء باش نغطيو الجثث، صح؟ طبعا لانه ما فيش شيء، يعني المستشفيات في ساحات المستشفيات بيعالجوا المرضى، لانه مليانة امتلأت المستشفى، امتلأت، يعني الجثامين، الثلاجات مش موجود فيها مكان يحطوا فيها الشهيد. جابوا الثلاجات الايس كريم تبع المحلات عشان يحطوا الجثامين الشهداء. وبعدين صارت في خيم، نصبوا خيمة عند المستشفى وموجود وحاطين فيها، صارت مقابر جماعية. وهناك جثث مش معروف لمين، مش مشوهة. في عائلات محيت من السجل المدني. في عائلات مش ما لهاش وجود الان نهائيا، يعني طوابق 4 5 6 طوابق ولا واحد على قيد الحياة، ولا واحد، كلهم ولا واحد. يعني الوضع سيء جدا، مهما احكي لك الوضع يعني اللي بتشوفوه ولا شيء من الواقع اللي احنا عايشينه. Justement، هل هناك اليوم قصف؟ Est-ce que انت في غزة، في قطاع غزة، سمعتي قصف اليوم؟ كيفاش تعيشوا القصف؟ لما كلمتوني قبل شوية كان في عندنا قصف، يعني شيء رجع شيء طبيعي القصف كل يوم، موجود ليل ونهار، يعني ليل ونهار، يعني ما بفرقناش، يعني كل 5 دقائق في شهيد عندنا. C'est ça, c'est ce que je disais. Chaque 5 minutes, il y a une personne, un martyr, un nouveau martyr. لبنى، قبل ما نكفوا عن التواصل، وشنو هي الرسالة اللي تحبي توجهيها للعالم واللي يلاحظ فينا في هذه الدقيقة؟ الرسالة، رسالتك اليوم. نداء لكل أحرار العالم، نداء لكل إنسان حر وشريف وغيور على دينه وغيور على وطنه، أن فلسطين وطن للكل، للجميع، إنهم يقفوا جنبنا. الو؟ Oui، نحن نسمع فيك لبنى، نسمع فيك، واصلي. لانهم يقفوا جنبنا، يساندونا، يفتحوا المعبر، يدخلونا معونات، ادوية، اطباء يساعدونا، يعني. ان شاء الله يا ربي، ان شاء الله. ان شاء الله يا رب. Merci beaucoup، يعطيك الصحه، شكرا كثير لبنى على اتصالك. انا بالعكس، انا تشرفت اني كنت معكم على القناة الجزائريه. احنا متشرفين اكثر منك انت. Merci beaucoup لبنى، وكيفاش يقولوا الله معكم. شكرا لكم كثير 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 للالتفاته الطيبة هذه. شكرا، وان شاء الله نزيدوا نتصلوا بك في وضع احلى ان شاء الله يا ربي. ان شاء الله، ان شاء الله المرة الجاية يكون الظروف احسن يا رب. ان شاء الله، ان شاء الله. Merci beaucoup، شكرا لبنى، وسلمي على كاع الفلسطينيين، كما نقولوا احنا في الجزائر كاع كل الفلسطينيين والعائله. واحنا تحية منا لكم لارض المليون شهيد. Merci beaucoup. شكرا، شكرا كثير. Voilà, donc on a réussi à voir Loubna, donc qui était en plein, hein, كما قالت هي القصف عنده 5 دقائق كان فيه قصف في غزة، يعني هو متواصل بشكل طبيعي، يعني خلاص c'est devenu comme si c'est devenu une habitude alors que c'est un génocide, c'est pas normal tout ça, c'est Exactement. C'est ça. Même يحكوا لي، يقولوا لي احنا نتمنى الليل ما يجيش. خاطر الليل خاطر جا الليل راح يبداو يقصفوا، الا بداو يقصفوا ما راحش يقدروا يسعفوا الناس ولا يجبدوا الناس اللي تحت الانقاض. En tout cas, voilà, on est de tout cœur avec nos frères palestiniens et franchement, je ne sais plus quoi dire. Donc, on va passer à. Parce qu'il y a encore d'autres témoignages au fur et à mesure de l'émission. On va rester avec vous, Hicham Daou, pour la chronique El Marsam, qui aujourd'hui est très spéciale, puisque vous avez décidé de vous intéresser à un sujet dont on ne parle pas assez de la Palestine, juste après le jingle. Alors Hicham. Alors Lilia, je voulais aujourd'hui entamer un sujet qui concerne le vol quotidien du patrimoine palestinien. C'est-à-dire ce n'est pas une occupation militaire, mais c'est une occupation qui est pour anéantir carrément l'identité palestinienne. Il faut savoir que la Palestine est considérée comme l'un des pays le plus riche au monde en termes d'antiquité. Elle rivalise avec l'Égypte pour la première place en termes d'acquisition d'antiquités dans le monde arabe. Depuis 1948, Lilia, les gouvernements d'occupation successifs se sont intéressés aux antiquités palestiniennes. Donc, qui est cet intérêt, c'est pour carrément anéantir et enlever toute trace de ce patrimoine. Ce n'est pas qu'une occupation militaire, comme je viens de dire, mais c'est une occupation qui est très très profonde. C'est-à-dire on est là pour anéantir l'identité, l'appartenance, le patrimoine, la langue et toutes les cultures. Et donc le but derrière le vol des antiquités palestiniennes est de falsifier l'histoire d'hier en lui donnant un caractère juif pour servir le récit sioniste sur l'occupation de la Palestine. En plus de ça, Lilia, cette occupation s'est élargie d'une façon incroyable. Pourquoi? Parce qu'aujourd'hui, on utilise même la mode palestinienne pour l'attribuer à l'occupation sioniste. C'est-à-dire on utilise les tenues, on dit que c'est des tenues توب المطرز هذاك. Alors que c'est 100% palestinien. Palestinien. Voilà. Donc il y a ça, il y a même la gastronomie. Les plats. On présente, l'occupation sioniste participe dans des expositions à l'international pour dire que cette gastronomie appartient au pays, à l'entité sioniste. Alors que c'est palestinien. C'est palestinien. Donc il faut aussi parler des plus de 3000 sites archéologiques en Palestine. Et il faut parler aussi des murs de l'apartheid, des murs de la honte. Durant la construction, il faut savoir que chaque kilomètre, on peut trouver un site archéologique. Donc la construction de ce mur de la honte a carrément démoli presque. Voilà, là on est en train de voir une bonne partie des sites archéologiques. Et ce mur aussi a carrément récupéré presque 50% de l'héritage culturel palestinien pour l'occupation sioniste. Donc, c'est-à-dire pour parler Que l'occupation, c'est une occupation pour judaïser la Palestine en matière de lieu et en matière de temps. Et de culture. Et de culture. Et Donc quand on dit le lieu, c'est-à-dire avec tout le patrimoine. Non, parce qu'on oublie, parfois, c'est bien que vous ayez parlé de ce sujet, parce qu'on ne le dit pas souvent. Hein. Ça aussi, il faut vraiment en parler et remettre les choses au clair, que ce que vous avez cité, que ce soit les vestiges, les traditions, le patrimoine matériel, immatériel, hein, ce qu'on vient de voir, les vestiges, ça appartient à la Palestine. C'est palestinien. Oui, c'est palestinien en plus, enfin depuis la haute antiquité. Et c'est des pratiques qui nous rappellent aussi une pratique du colonisateur, de l'armée coloniale française. Par exemple, en 1830, ils ont mis en valeur les sites romains pour donner de la légitimité à l'occupation française en Algérie. Donc là, c'était en 1830, et avec la mondialisation, comme l'homme a évolué avec les droits de l'homme et tout, mais on trouve toujours les pratiques du Moyen-Âge. C'est-à-dire l'évolution, elle est flagrante en matière, dans les médias et tout, mais sur le terrain, c'est-à-dire on fait des pratiques du Moyen-Âge. C'est pour ça qu'il faut choisir aussi les médias qu'on suit, hein, parce que surtout en ce moment, les médias, ça dit tout et n'importe quoi. Ça donne de faux chiffres, ça dit pas des vérités, ça transforme tout. Donc voilà, il faut aussi savoir quels médias suivre et choisir. Justement, là, c'est-à-dire la résistance, elle est doublement pratiquée. On est contre une armée dévastatrice, mais en même temps, on est en train de résister à une machine médiatique extraordinaire qui influence l'opinion publique internationale. Exactement. Donc c'est pour ça les sympathisants classiques sont toujours fidèles et les sympathisants éternels sont toujours là, comme je peux citer notre pays, alhamdoulilah, mais il y a aussi une prise de conscience par rapport aux artistes, comme on a vu tout à l'heure le clip de Cat Stevens, Youssef Islam, et aussi de Roger Waters, et plein, il y a plein. Et c'est pas n'importe quel nom, hein, de la musique, c'est-à-dire ce sont des sommités. C'est des sommités du monde de la pop et du rock, c'est-à-dire c'est des groupes avec des millions de followers. Ils ont une influence extraordinaire. Oui, j'avais vu une fois un extrait de l'un des concerts justement de Roger Waters où il a carrément brandi le drapeau palestinien et dans le public, c'était un public qui était partagé. Donc il y avait un public qui le sifflait et il y avait un public qui l'applaudissait, qui était contre, et il y en avait un autre qui était pour. Eh ben, il a pris le drapeau, il l'a embrassé, il a continué son concert et il a, je crois, même dit, non pas je crois, je suis sûre, celui à qui ça plaît pas, eh ben, il a qu'à sortir de la salle et ne pas assister au concert. Donc c'est dire tout l'engagement de ces artistes. Et si d'autres artistes pouvaient le faire aussi, ce serait génial. Avec tout le boycott, Lilia, qui subissent ces artistes-là. C'est-à-dire, il faut imaginer que les plus grands promoteurs de spectacles à travers le monde font partie de cette entité sioniste. Donc, il y a un énorme boycott, une pression extraordinaire. Il y a une pression sur les artistes. Mais quand c'est des artistes avec un parcours extraordinaire qu'ils ont... Ils n'ont peur de rien. Carrément, c'est-à-dire c'est des dizaines d'années, vingtaines, trentaines d'années derrière eux, toute une carrière, un acquis extraordinaire en matière artistique, en matière d'engagement. C'est-à-dire c'est des gens qui sont engagés dans la bonne cause. Exactement. Et ce qui prouve aussi, c'est que la cause palestinienne, c'est une cause humanitaire, pas une cause de la nation arabe. Très bien. Eh bien, merci beaucoup Hicham pour toutes ces précisions. Vous êtes d'accord avec ce qu'il a dit, hein, Tout à fait d'accord. Hein, tout à fait. زيد له برك الهشام. الحطة احنا نسموها الكوفية. Merci d'ailleurs de me l'avoir, parce que je lui avais dit, est-ce que tu en as une pour me la prêter au moins, parce que j'en avais une mais je la trouvais plus. Et vous me l'avez offert gentiment, donc merci beaucoup, c'est un honneur. Je vais plus l'enlever. خلاص ما نزيدش نحيها. أستاذ حكم هو اللي إيه أستاذ حكم دوك يجي ونقول له ميرسي. الكوفية هذه خرجوها الإسرائيليين. إيه l'entité sioniste. Voilà خرجوها بالنجم داوود. Avec les couleurs de leur drapeau. Exactement. Carrément. Donc ça aussi c'est un vol. Ça marche pas. Ça marche pas. Oui, bon, c'est quand on dit. Non, mais on connaît tous que ça appartient à Palestine, c'est clair. Ça, on le sait. Mais non, mais lui, peut-être qu'il parle de ostentatoire. Mais il faut penser aussi aux nouvelles générations qui connaissent pas trop les choses, donc ils vont penser que ça, c'est non, ça, c'est vraiment palestinien. C'est typiquement palestinien. Exactement. Merci pour la précision, Mohamed. Et on la voit d'ailleurs même à l'image. Elle est très très belle. Et voilà, je suis fière de la porter aujourd'hui. Merci Hicham pour avoir adapté ta chronique. Merci beaucoup. Ouais. J'ai essayé de donner un aperçu sur le contenu, enfin sur la profondeur de ce génocide qui est militaire, mais aussi identitaire. Très bien. Ben, merci beaucoup Hicham. On se retrouvera dimanche prochain pour une autre chronique. Mohamed, vous allez rester avec nous bien sûr, puisqu'on va recevoir les deux autres invités. Et c'est un honneur pour nous de les avoir avec nous. Mais avant cela, alors hier, si vous étiez avec nous, nous avions reçu un artiste avec beaucoup de talent, Lamine Saadi, qui était venu spécialement ici juste pour chanter, reprendre la chanson de L'Badji الله يرحمو sur la Palestine, hein, n'est-ce pas? C'est vraiment une chanson très très belle, il l'avait très très bien chantée, mais cette chanson, elle a été reprise plusieurs fois par de nombreux artistes. On vous présente là justement l'une des reprises où il y a eu pas mal d'artistes algériens qui y ont contribué, donc une belle déclaration d'amour pour Palestine et pour Gaza. Écoutez. نهديلك روحي ومالي، نهديلك روحي ومالي، نحلف لك بيميني، نفديك بدمي الغالي يا أرض فلسطين. قسما بالله العالي، قسما بالله العالي رب العالمين، يا عيالام كلالي وجبالك حرين، يا عيالام كلالي يا أرض صلاح الدين. روحي ومالي ونحلف لك بيمين، نفديك بدمي الغالي يا أرض فلسطين. قسما بالله العالي وربي العالمين، يا علامك كلالي وجبالك حرين. قسما بالله العالي وربي العالمين، يا علامك كلالي وجبالك حرين، يا علامك كلالي يا أرض صلاح الدين. احنا معاك شرقي وغربي كلنا في دار، نتكلم من صميم قلبي لا نتأخر أبدا. للفتح وطني وشعبي هما المسببين. ايه تحيا فلسطين. نهديك روحي ومالي ونحلف لك بيمين، نفديك بدمي الغالي يا أرض فلسطين. قسما بالله العالي ورب العالمين، يا علامك كلالي وجبالك حرين. قسما بالله العالي ورب العالمين، يا علامك كلالي وجبالك حرين، يا علامك كلالي يا أرض صلاح الدين. فلسطين الثورية سلاح والإيمان، تاريخ الأمة العربية شايع في البلدان. احنا هما أصحاب التضحية ما نخافوا عديان، في سبيل الله والحرية احنا المجاهدين. يا أرض فلسطين. نهديك روحي ومالي ونحلف لك بيمين، نفديك. علامك هلالي ورجال حرين، يا علامك هلالي يا أرض صلاح الدين. بسم الله الله أكبر على دم العديان، لابد من حق يتنصر نور عليه يبان. قد ما يكون الظلم يتكسر جاك يا روحنا، يبقى ساقطنا ينجبر معمي من العينين. تحيا فلسطين. نهديك روحي ومالي ونحلف لك بيمين، نفديك بدمي الغالي يا فلسطين، قسما بالله العالي رب العالمين، يا علامك هلالي ورجال حرين، قسما بالله العالي. Voilà donc une très très belle chanson qui à l'époque avait été chantée par El Badji الله يرحمو, elle a été aussi chantée par Zahi الله يرحمو, et puis des artistes algériens toujours là pour pouvoir la reprendre à leur manière, parce que les paroles sont très très fortes et donc on est à chaque fois content et fier de pouvoir passer cette chanson qui en dit beaucoup sur l'amour que peut porter un Algérien pour son frère palestinien. Alors nous ont rejoint sur le plateau deux autres invités, je suis très contente de les recevoir. À savoir, alors, Hakem Abderrahman Daoudi. ايوه. اهلا، مرحبا بك. شكرا كثير. مرحبا، شرفتنا بحضورك، merci. Avec nous aussi alors قديح محمد. شكرا. مرحبا. شكرا على الاستضافه، بارك الله فيك. لا شكرا على واجب، احنا فرحانين اللي انتم معنا اليوم. شكرا. Alors, je vous l'avais dit, hein, une émission 100% pour nos frères palestiniens. Alors, vous êtes des Palestiniens qui vivent ici en Algérie، انتم عايشين هنا في الجزائر. نعم. نبدا معاك استاذ حاكم عبد الرحمن داودي. هذا السؤال طرحته مقبل المحمد، يعني كيف انتم هنا في الجزائر عايشين الوضع، قلوبكم في يعني جسدكم هنا في الجزائر ولكن راسكم وقلبكم في غزة. أولا أشكر القناة كانال الجيرية على هذه الاستضافة، وأشكر الشعب الجزائري وقيادة وشعبا وحكومة على هذا الموقف الذي لا نستغربه تماما أبدا. لا. بالنسبة لنا نحن عايشين طبعا في الجزائر، بلدنا ثاني، ولكن البعد عن الوطن وعن الأهل وما نراه ونسمعه من جرائم تندى لها البشرية. يعني لو كان شفنا الحرب العالمية الثانية ولا كل ما نشوفش بدرجة العنف والحقد إلى هذا الحد، والكذب، وأن العالم المنافق الغربي الذي يرى بعين واحدة فقط. فلا شك دور الإعلام العربي الآن مطلوب أن يساندنا ويقف معنا ويظهر الحقيقة للعالم. ونحن هنا طبعا كما تفضلت في سؤالك عايشين الوضع كما أي أخ جزائري أراه في الطريق، نفس الوضع تماما كأنه أنا. ما قضيته هذه قضية الشعب، هذه قضية كل شعب حر، فما بالك الجزائر، ما بالك الجزائر أم الثورة اللي ولدت الثوار والأحرار. وكل من يطلب الحرية يجب أن يضحي. هذه معادلة لا جدل فيها. يعني اسمحي لي ما بقدرش اكمل. لا انت ما عندكش، انا عندي ماكياج يعني donc mais bon c'est pas grave, on va, c'est pas grave, vous ferez pas attention à tout ça aujourd'hui, on fait attention à rien du tout. يعني علاش وجهت لك هذا السؤال؟ خاطر je sais pas محمد m'avait dit، كنت قلت لي البارح واحد فيهم عنده افراد عائلته اللي استشهدوا في فلسطين، شكون هو انت؟ الاخ. نعم. يعني c'est très difficile، هذا الشيء صعب كثير عليكم. أنا شكرا على الاستضافة أولا. لا شكرا على واجب، وبارك الله فيكم، وإحنا يعني مشكورين جدا على هذا الإعلام الرائع في الجزائر. وأنا الحقيقة أسرتين من عائلتي، إخواني اثنين، أخ إلي هو وزوجته وابنه، وأخي الآخر هو وزوجته وابنه ومرت ابنه وأولادها. والحمد لله على كل حال. لازم، هذا هو ثمن الحرية. ولكن أنا أستغرب يعني أشد الاستغراب من العالم المنافق. أوروبا بكاملها تشوف إسرائيل فقط المدللة، ترسل الأساطيل في البحر، أمريكا ترسل فورد وإيزنهاور، وبريطانيا ترسل مدمرتين، على إيه؟ على منظمة بتدافع عن حقوقها. متى خلقت إسرائيل؟ متى خلقت؟ قبل 48 من كان في فلسطين؟ وبعد 48 خلقت إسرائيل وصارت دولة. العالم هذا ما يسألش ضميره وإنسانيته. العالم الحر اللي يقولوا عليه عالم حر وعالم متفتح وعنده حقوق الإنسان والديمقراطية، وين هذه الديمقراطية؟ الديمقراطية قتل الأطفال. قتل الأطفال، voilà. قتل الأطفال. أنا ابن أخويا عنده أولاده 3 شهور، إلى الآن ما قدروش يخرجوا أولاد ابنه من تحت الردم، لأنه ما كانش آلات. طلعوا أخي وطلعوا زوجة أخي وما قدروش يطلعوا الأطفال لأنه تحت الردم، عمارة 3 طوابق دفروا عليهم. Tout à l'heure on a eu, bon je traduis au fur et à mesure, tout à l'heure quand on a eu لبنى كانت معنا في اتصال من غزة وتقول لنا فيه عمارة كاملة، عائلات كاملة راحت، عائلة تحت الردم، ما زالت إلى الآن تحت الردم، آلاف الجثث تحت الردم، 1000 جثة الآن يقولوا 1000 جثة ما زال ما قدروش يلحقوا لها تحت الردم في غزة. غزة صارت يعني دمار ما صارش في التاريخ. يعني حتى الإعلام الغربي لما يعطي الأرقام أرقام مزورة، c'est pas les vrais chiffres, ce sont pas les vrais chiffres. نتنياهو اليوم يعلن ويقول إنه المقاومة ذبحت الأطفال، جابوا حشاكوا كلب أسود وصوروه على أساس طفل محروق. Oui, ça c'est ce qu'on appelle l'intelligence artificielle. En ce moment, ils sont en train d'utiliser l'intelligence artificielle. Je l'ai vu ça, je l'ai lu, pour faire croire le contraire, c'est-à-dire le contraire, عكس واش راهو يصير في، يعني واش راهو يصير في غزة. هما ils en profitent pour dire que c'est هما يعني l'entité sioniste اللي راهو صاير لها هكا، يعني كذب في كذب grâce à l'intelligence artificielle. Donc c'est des mensonges. ولا قطرها اسماعيل. اي تفضل. جابوا المقاومه وهي بتحمي الاطفال اولاد اليهود، وابوه ما يرفضوش يبربر عليه ويسانده وهو يبكي ويدور فيه، وهو يتهم بالمقاومه ذبحت الاطفال. اليوم نتنياهو يقول باللي وجدنا في المستوطنات اطفال، يعني ما يكذبش، كذب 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 علنا على وجه العالم، والعالم ساكت ويتفرج، وبايدن بنفسه يستغرب وبعدين يتراجع، قال أنا لم أرى الصور ولكن على حسب الإعلام الإسرائيلي، وبعدين يقول باللي لا أنا يعني حتى أتحقق من هذا الشيء. هذا عالم غربي يعرف الديمقراطية والحرية. الأطفال هذول اللي يموتوا يذبحوا فيهم الدمار هذا على أي أساس؟ على أي أساس؟ في شعب في الأرض، إحنا من حقنا كشعب فلسطيني نعيش كشعوب الأرض برضه. إحنا ما نحوسوش نكونوا أحسن من شعوب الأرض، نحوسوا على شعب يعيش ذات سيادة، له كرامة وله شرف. إحنا شعبنا مثقف متعلم في كل دول العالم، إحنا نشرنا الثقافة والمعرفة في أمريكا، أطباء فلسطينيين موجودين اكتشفوا شرايين القلب وغيرها وغيرها في كل العالم. أستاذي كان في عمري 5 سنين أتذكره، 6 سنين سنة أولى كان فلسطيني، يعني اللي درسك درسني. نعم أنا كان في عمري 6 سنين. أنت أنا 45 سنة وأنا يعني أدرس. ممكن أنت ما نتذكرش أنا 34 عام في التعليم. والحمد لله خرجوا على إيدي أطباء ومهندسين وحتى طيارين في المطار الجزائري الآن. لما أسافر أنا ياخذون المطار عنده، يحط عنده يقعدنا عنده في الكابين، بتاع الطائرة. Voilà donc ويتهم باللي الفلسطينيين وحوش بشرية. واليهود والاسرائيليين محترمين، الحضارة عندهم، احنا حضارة، ثقافة، احنا تراث. C'est ce que disait هشام، تراث، يعني التراث، حتى التراث المادي واللامادي موجود في فلسطين. الحمد لله، احنا عندنا من كل من ثقافة. مين يقدر ينكر ان الشعب الفلسطيني 99% مثقف متعلم؟ في كل العالم موجودين احنا، ولكن الظروف اللي خلتنا احنا لو ان وطن ودولة في العالم احنا ممكن الان في غزة الاختراعات موجودة تحت الاحتلال 16 عام، والدمار والقتل والحصار والتشديد على قطاع غزة، لا ماء لا كهرباء لا غاز، وهكذا وعايشين ومصممين. Justement, alors, docteur Hakem Abdelrahman Daoudi, quand vous écoutez ça, bon, ce n'est pas nouveau, ce sont des choses qui se sont déjà passées plusieurs fois, mais en ce moment, c'est un génocide. Il n'y a pas autre mot que de décrire que c'est un génocide. كي تسمع بلي لا ماء لا كهرباء لا حتى شيء، لا غذاء، شوية خبز. J'ai entendu ce matin à la radio algérienne bien sûr, dire qu'il y avait des files de Palestiniens qui attendaient juste pour avoir un peu de pain. Voilà, شوية خبز. يعني quand vous écoutez ça. مثل ما تفضل الاخ، بس تشوفي هنا إرادة الشعب الفلسطيني لا تكسر. لا يمكن، يعني رغم كل هذا الحصار ورغم كل هذا العنف، القسوة، ومش فقط قسوة السلاح والقتل، حتى قسوة المواقف. يعني أنا أحتار كإنسان مهما كنت، صحيح احنا عندنا مقاومة، والمقاومة من حقها أن تقاوم. الثورة الجزائرية كانت مدرسة للعالم في المقاومة وكيف تحارب. فرنسا كانت تستعمل أيضا نفس الأساليب، قرى كاملة كانت تمحوها عن وجه الأرض، ما تبقي إنسان، لا إنسان ولا شجر ولا حيوان. هذا العنف بقي متأصلا وموجود في وجدان وفي ذهن الغرب. وإسرائيل هي التي تدعي أنها الدولة الديمقراطية الوحيدة في الشرق الأوسط، وهو عبارة عن دعاية كاذبة. وكما تفضلتي، يعني شوفي، أحد الأطفال أظن كان تحت الركام، تحت les dalles كما يقولوا، les dalles تاع الدار. Tuyau، كان tuyau من البسيط، يعطوا له الماء بالقطرة. الماء. باش يلحقوا له الماء، والقصف فوق راس المسعفين، يعني ممكن يموتوا معاه. يعني هو déjà تحت les dalles في الصخور وهم ولم يتركوه. ما يعني تشوفي هنا إرادة الحياة موجودة عندنا. إرادة الحياة والشجاعة تاع. طبعا هي مقترنة بالشجاعه. Elle est unique، يعني وحدها شجاعة الفلسطينيين. بالتاكيد، يعني انت لما تري ام تفقد ابنائها وتخرج تقول لك انا راح اذا استطعت ان اولد مرة اخرى. Je refais la même chose. ليش؟ لانه هذا هو صاحب الحق. صاحب الحق هكذا يجب ان هذا حقنا في الحياه. حبيت نحكي شوية على الطفولة الفلسطينية و spécialement في غزه، parce que tout à l'heure on en a parlé، تكلمنا شوية مع محمد على هذه الطفولة qui n'a rien demandé finalement. Mais avant cela, on va regarder un extrait d'une petite fille palestinienne parce que moi j'admire beaucoup, j'ai beaucoup d'admiration. Je ne sais pas comment on le dit en arabe, يعني, l'admiration. Bon, celui qui trouve, il me dit. J'ai beaucoup d'admiration pour les enfants palestiniens اللي عندهم هاد ثقافة يعني المقاومة. المقاومة، voilà. Ils sont là, ils sont très jeunes. يقاوموا بالكلام، بالشعر، كل. انا عفوا يعني. هذه On n'a jamais vu ça, c'est-à-dire les enfants palestiniens sont uniques. على ذكر هذه النقطة أستاذ محمد. عندي إعجاب، voilà، إعجاب، إعجاب في. أنا في الانتفاضة الأولى في عام 1988 كنت هنا، الانتفاضة الأولى، وبدأت طبعا في الضفة الغربية وغزة وكل. كان عندي فرقة كانت اسمها فرقة زهرات القدس، يعني كانت في الجزائر حقيقة وقدمت أعمال هنا. عروض. نعم. زهرات القدس، نعم. أحد تتفضلي في الأغنيات اللي كتبتها بقول: الطفل الفلسطيني خلى اللعب مرتيني. الحاج بقول لك المرتيني. قل لها شو المارتيني. المارتيني هو سلاح. السلاح. خلى اللعبة le jouet. Le jouet, oui. Il a laissé le jouet, فهمت. حامل روح. اسمح لي. تفضل. انا كان هذاك الوقت عندي في عمري 10 سنين وكنت نحفظ الاغاني هذو عن ظهر قلب، معناته كنت نعرف يعني طفل فلسطيني عايش في الجزائر ونسمع الاغاني تاع الفرقة اللي كان دارها استاذ حكم. الطفل الفلسطيني خلى اللعبة مرتيني، حامل روحه على كفه، خذي يا ثورة واعطيني، ما معنى غير حجارة وعلى العدو قمنا بغارة، والمولوتوف بيساري، المولوتوف معروف هو هذا، والمولوتوف بيساري والإيمان بيميني، وين الطيارات والجيوش والدبابات، ما في إلا الإذاعات ويا عيني ليلي يا عيني. الطفل كان ينادي العالم، لكن مع ذلك كان يقاوم. وما زالوا اليوم ينادي وينادي comme a dit tout à l'heure محمد، les enfants demandent à jouer، يقولوا احنا بدنا نلعب، نعيش طفولة، نلعب، c'est tout. هو طفل كباقي الاطفال، يعني حرموه من طفولته. Très bien. On regarde cet extrait de cette petite fille palestinienne. Personnellement, ça m'a beaucoup touchée et j'imagine que vous êtes nombreux, en tout cas les Algériens, qui ont pu regarder cette vidéo. Regardez et écoutez. فلسطيني أنا فلسطيني، وقفت شامخا مرفوع الرأس، لا أنظر لمن يقف في شمالي أو يميني، فأنا الذي عشقت أرضي، فعشقت شجر الزيتون والتين، أنا الذي رويت الأرض بدمي وحفرت اسمها بقلبي، فحبها يسير بشراييني، فكل الفخر لي بهويتي، وكل فخر بجنسيتي فلسطيني، فكل الفخر لي بهويتي، وكل فخر بجنسيتي فلسطيني، فكل الفخر لي بهويتي، وكل فخر بجنسيتي فلسطيني. نقول للمحتل كف عبثا بهذه الصفقات، فإنها لن ترضينا، فنحن الذين لا ولن نبيع ذرة واحدة من أرض فلسطين. لا نقبل بصفقة القرن ولا بقرار الضم، فغدا سيعود اللاجئين، غدا ستعود دولتنا كاملة، فالقدس عاصمة لفلسطين. غدا ستدق الكنائس فرحا، وسنسمع الآذان بالمساجد ونحن منتصرين. غدا سيمتلئ الأقصى بالمصلين. نحن هنا باقون، نحن الذين سنبقى لطالما تنبض قلوبنا، فالنبض باسم فلسطين، فالنبض باسم فلسطين، فالنبض باسم فلسطين. Voilà, je pense qu'elle a tout dit, قالت كلش. رسالة. رسالة قوية. ولكن العالم للأسف ما هوش يفهم الرسائل. لا أدري. اتهموها بالإرهاب هذه. اتهموها بالإرهاب، إرهابية هذه. نعم، jamais. الإسرائيليين مش إرهاب اللي عملوا في دير ياسين، وعملوا في صبرا وشاتيلا وفي غزة من سنوات وسنوات وسنوات، ليسوا بإرهاب. وفي جنين. والفلسطيني وفي جنين وحارة حوارة وغيرها وغيرها، التاريخ مسجل، التاريخ مملوء بالمجازر وبالدماء الفلسطينيين. احنا كبرنا على فلسطين يعني. إرهاب. يا حج، أليس من حقنا أن نعيش كشعوب الأرض؟ حج هذا بسموه حق القوة، مش قوة الحق. ليس من حقنا أن نكون شعب حق القوة، له سيادة وله يعيش كشعوب الأرض. علي احنا من أين خلقنا؟ لأنه الفلسطيني بيدافع على أرضه وعلى شرف الأمة كلها، يعني هما واش راهم حابين يديروا؟ يعني تهجير الفلسطينيين، تهجير قسري الى سيناء. بدهم يعملوا وطن للفلسطينيين في سيناء، والفلسطينيين ما حش يقبلوا. يعني لو تكلمي مع اي واحد في غزة راح يقول لك هذه ما نخرجش من ارضي. شفناهم في الفيديو يقولوا احنا ما نخرجوش، احنا الى خرجنا راح نرجعوا لديورنا اللي كانوا من قبل. بيقول لك الفلسطينيين الاباء يورثوا لاولادهم مفاتيح الديور، والإسرائيليين يورثوا لأولادهم جنسيات أخرى، عشان لما يجوا الفلسطينيين راح يرجعوا لمواطنهم الأصلية. الحاج لاباس؟ الحمد لله. الحمد لله يا ربي. كاين، je sais qu'il y a beaucoup de familles palestiniennes ici en Algérie. Hein, في عائلات كثيرة تاع الفلسطينيين هنا في الجزائر، والحمد لله. يعني ce genre de situation، تتلاقاو انتم العائلات؟ est-ce que تتلاقاو، تكونوا مع بعض هنا؟ كيفاش كل واحد يحاول كيفاش يساعد الاخر، كيما الحاج مثلا اللي راهو معانا، كيما انت، كيما j'imagine d'autres familles، عائلات اخرى فلسطينيه؟ انا عايش، انا يعني انا مثل ما تفضل الاخ محمد، هو من ام جزائريه. إيه، جزائرية. انا زوجتي جزائريه، وبنتي اجت ايضا من كيما محمد. محمد، يعني انا زوجتي. ايه فهمت، بنتك كيما محمد. يعني احس انها تعيش نفس الاحساس اللي بعيشه انا، حتى لما تشوفني مثلا حزين، غضبان ولا بالوضع، تراعي هذا الشيء. هذا دليل على ان شعبنا الجزائري هنا بالتاكيد راه عايش نفس المشكل، راه حاسس، وكما بيقول المثل، اللي كواته الجمره بحس فيها من بعد. الشعب هنا ضحى، راه مثال للتضحية في العالم، فهكذا هذا الجو اللي عايشين فيه، يعني عادي. ويعني باش تكمل الاجابه، تتلاقاو vous êtes بيناتكم الفلسطينيين، تتلاقاو بيناتكم هنا في الجزائر؟ نعم، نتلاقى دائما. تحكيو؟ نحكي دائما. عفوا، ممكن؟ ايه bien sûr، تفضل، اللي يجاوبني. أستاذ. أنا زوجتي جزائرية. ايه، يعني كلكم عندكم علاقة بالجزائر. الجزائر في 66. الله يبارك. وتزوجت في الجزائر في 68 وأنجبت أربع بنات وولدين. الله يبارك. البنات متزوجات بجزائريين والأولاد متزوجين بجزائريات. للآن أنا جيت إلى الاستوديو واخوتي الجزائريين ونسايبي خليتهم في البيت، قلت لهم انا عندي مقابله، قالوا لي الله يسعدك، وقاعدين في البيت من مده 7 اكتوبر الى الان، ما خلونيش وحدي. اصدقائي، احبائي، نسابي، كلهم معايا الى هذه اللحظه. خليتهم في البيت، قلت لهم اسمحوا لي، انا لازم اروح، خليتهم في البيت. على خاطر كل يوم مع بعض؟ دائما معايا، دائما باستمرار معايا. نسابي الحمد لله معايا، يجوا ساندوني. ويخافوا عليك تاني ايضا، طبعاً. على صحتك، على اسمحي لي، يعني بدون مبالغه وبدون اي مدح، لانه المدح في الوجه مش مليح. احنا مده اقامتي 56 عام في الجزائر لاني وجدت الراحة والاستقرار والمحبة من الشعب الجزائري. انا جيت شاب 23 عام، خطبت من الجزائر، استقبلوني الفرح واعطوني بدون ما يعرفوني، لا يعرفوا اصلي ولا فصلي ولا جنسيتي، فلسطيني فقط. راح نحكي لك انا تاني نفس الحكاية صارت لي، على خاطر انايا دراستي الجامعية يعني تابعتها في بلد اخر. هذاك البلد كانوا فيه une communauté، يعني فيه كثير فلسطينيين، وكنت الجزائرية الوحيدة في هذيك الجامعه. يعني الفلسطينيين هادو كانوا كل يوم مع بعض، كل يوم مع بعض، كل يوم. كانوا je sais pas بالك 40 فلسطيني كل يوم مع بعض. كنت الوحيدة اللي مدخليني معاهم في الجماعة تاعهم، ونفطر معاهم ونتعشى معاهم، وصنعوا لي même كيفاش يقولوا تاع القنصليه تاعهم، كارطه تاعي تاع فلسطين، يعني مازالها مخبيه عندي في الدار، la carte تاع ال consulat palestinien، يعني احنا كيف كيف. إحنا الجزائر وفلسطين كيف كيف. احنا اجتماعيين. la même chose. نحبوا الناس كلهم والناس يحبونا. الناس يحبونا ما عدا الغرب. الغرب سياسته هي هكا مطروحه، لانه هو يعرفوا، الله غالب. يعني comme je disais tout à l'heure، le téléspectateur اللي يتفرج في التلفزيون لازم يعرف هو تاني بعقله، يخدم عقله مليح ويعرف وش من قناة يتبع باش يعرف الحقيقه. طبعا. c'est important، هذا شيء مهم حاليا دكتور. اكيد. انا لو نرجع للتاريخ، كان عند النازيين عندهم اعلامي يقولوا جوبلز، كان يقلب الحقائق راسا على عقب. يعني حاليا. انا اسمحي لي، تعبان. ايه تفضل، معليش، خلاص خلاص، اشرب. تحب نجيبوا لك الماء؟ تحب نجيبوا لك الماء؟ ça va، très bien، دوك نجيبوا لك الماء. احنا رايحين نديروا une petite pause، يعني نشوفوا ثاني هاد la vidéo. كاين des vidéos، الحمد لله اللي كاين des vidéos. على فلسطين اللي راهم يدوروا في les réseaux sociaux، ولازم justement نكثروا هكا les vidéos ون partager و on partage ce genre de vidéos parce qu'il le faut justement en ce moment. Et cette vidéo, c'est vrai qu'on en a beaucoup parlé. Regardez, peut-être que vous la connaissez, peut-être que vous allez pouvoir nous dire quelques mots sur cette vieille dame qu'on a beaucoup vue sur les réseaux sociaux. تفضلوا. شدوا بعضكم يا الفلسطين، شدوا بعضكم، ايدينا وحدي يا ستي، والله ايدينا وحدي. ما ودعتكم رحلة فلسطين، ما ودعتكم. ما بنسى أرضي في قلبي، والله ما بنسى أرضي. عورك صيني لشت بالحبر، عورك صيني. بكتب بدمي حبك يا بلادي، بكتب بدمي. يا فلسطيني اللي جرالك يا فلسطيني. لا لا تنهمي راسك بالعالي، لا لا تنهمي. Voilà, Mohamed, vous avez certainement vu, شفت هاد la vidéo. Oui, bien sûr. Hein, وهاد يعني l'innocence في les deux côtés, que ce soit من المرأة العجوز ولا من الطفل هذاك، نحسوا البراءة يعني من الجهتين، البراءة والرسالة اللي توجه فيها المرأة العجوز والطفل الصغير. ها؟ هي مرات الاشياء الفنية توصل خير من الكلام. يعني توصل ال message، الرسالة. الرسالة توصلها احسن من نقعدوا نتكلموا على الحاجة هذيك. يعني الحاجات الفنية هي يعني تعاون كثير في. واليوم يعني انتم كفلسطينيين ما هي انتظاراتكم؟ تفضل، هو très il est fatigué. تفضل، معليش تفضل. احنا ماناش نحوسوا ولا ندوروا على المستحيل. مش احنا شعب كما شعوب الارض. هذا الكره الارضية هذه فيها شعوب، كلها كل شعب له دولة وله سيادة وله كل شعب يستحق العيش، يستحق احترام. ماناش نطلبوا مستحيل، نطلبوا على دولة ذات سيادة تنازلنا عن فلسطين، عن كل فلسطين. احنا فلسطين من البحر الى النهر على حدود 67، وعاصمتنا القدس الشرقية. مش من حقنا نعمل دولة نعيش على الاقل يعني بصيص من الامل، قليل من الحياة. يعني اللي عمره 80 عام، انا عمري 80 عام، الله يبارك، مش من حقي نعيش سنوات، عام عامين 3 سنين في دولة ونقول أنا فلسطيني وعندي جواز سفر فلسطيني وأتنقل للعالم بجواز سفر فلسطيني؟ مش من حقي. حقك. أنا يعني فرض علي الغربة سنوات وسنوات سنوات، لا مش من حقي. العالم هذا ما يشوفش، العالم اللي يقول ديمقراطية وعدالة اجتماعية. في غزة عائلات مسحت تماما من الحياة المدنية، مسحت تماما، مسحت. هذا العالم اللي يشوف انه مش باي حق، باي حق يعني ما كانش عدالة، ما كانش انسانيه، ما كانش نوع من الانصاف لهذا الشعب. 75 عام احتلال ودمار وموت وهلاك وتدمير وذبح وتعذيب. وتعذيب. مش من حقنا نعيش كشعوب الارض؟ من حقنا نعيش. العالم هذا ما عندوش يعني ما عندوش ذره انسانيه لهذا الشعب موجود في كل. انعكست علينا اليهود والاسرائيليين اللي كانوا منتشرين في اصقاع الارض. جو يدخلوا فلسطين مع سيدنا موسى عليه السلام. La terre promise. قال لهم ادخلوا، قال لهم لن ندخلها، فيها قوم جبارين. من كان في فلسطين قبلنا؟ احنا اللي كنا في فلسطين، احنا الكنعانيين اصحاب الارض الاصليين. واسرائيل مين؟ بلفور اللي عمل وعد لاسرائيل في فلسطين، وبعدين اجت الهاجانه وعاد تضرب فلسطين. شعب اعزل بالمطرق يدافع عن وطنه، وهم يجوا بالاسلحة والدمار وشردوا فلسطين، منهم في الاردن ومنهم في لبنان ومنهم في سوريا ومنهم في مصر، واحنا ها نحن مشتتين في الارض بدل اليهود، صرنا مشتتين. مش من حقنا نجتمع في وطن، يكون عندنا جواز سفر، يكون عندنا علم؟ مش عارف العالم هذا. تفضل أستاذ. كيف يتكلم العالم؟ يعني طبعا إضافة للكلام اللي قاله، قال طبعا il a tout résumé، لخص كل شيء. أكيد يعني أي فلسطيني كبير صغير يعني تكلم هذا الكلام وربما أكثر من المعاناة، ولكن حبيت نقول أنه إحنا الآن عندنا يعني في طرح مرحلي وفي طرح استراتيجي. الطرح المرحلي نحن لم يعني اتفاقيات اللي تطرح انه حل الدولتين على ارض الحدود 67 وعاصمتها القدس، انا هذا بعتبره حل مرحلي. الحل الاستراتيجي ما فيش، فلسطين هي فلسطين، فلسطين كلها ما لا نعترف احنا في دولة اقيمت اساسا على اساس سياسي، يعني هم ودوها ك جعلوا منها كما كما تقولوا انت في المثل الشعبي مسمار جحا، يعني مسمار جحا هم حطوه. لماذا قاموا هذه الدولة؟ حتى يسيطروا على بترول وغاز الشرق الاوسط، toute la richesse. نعم، الأهمية الجيوستراتيجية للشرق الأوسط، قناة السويس وملتقى ثلاث قارات. هذه الأمور هم اللي خلقوا هذه الدولة، وخلقوها برواية تاريخية منسية، يعني لا ليس لها وجود. رواية التاريخ لأن هم اللي كانوا موعودين، أرض الموعودة، هذا الكلام الذي بالضبط. فبالتالي نحن لا يعني في شيء عنا، لما احنا أولادنا، ها تسأل الأستاذ محمد، وأنا أولادنا بنعلمهم فلسطين من النهر إلى البحر. فلسطين فيها غزة وفيها حيفا وفيها الجليل وفيها جنوب، ما فيش هذه ضفة غربية وغزة، ما فيش. يعني هذا اللي حبيت أقوله في هذا الميدان. وشيء أيضا حبيت أوضحه في نقطة هنا، كاين بعض للأسف من أبناء جلدتنا وأبناء عمنا، ها يقول لك احنا عندنا مثلا يهود وهم من هذه الدولة، هم مواطنين في الأصل من هذه الدولة، وهم هاجروا إلى إسرائيل وأصبحوا مواطنين مزدوجي جنسية. أنا لا أعترف هذا الكلام. من كان في وطنه الأصلي أنا ما عنديش مشكلة معه، يعني يعيش في بلد. أنا مشيت لتونس لجربة وقابلت يهود عايشين مع الناس، يعني ما في مشكلة. أي يهودي يروح لفلسطين ويستوطن بالنسبة لنا أصبح عدو، هذا ما فيش. لأنه لماذا؟ أنت ما هوش وطنك هنا، أنت وطنك في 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 وين المكان اللي ولدت فيه وين. أما أن تذهب لفلسطين وتطرد شعبها وتستوطن مكانها، لا يبقى هذا بالنسبة إلي عدو. وهذا ما تسمعيه الآن في بعض القنوات الإعلامية، والناس بيقول لك لا أنا عندي شعب وأنا مسؤول عليه، ولا هذا كلام غير مرفوض. ولهذا قلت يعني لازم خاصة في الوضع الحالي، يعني لازم vraiment on choisit، نختاروا الاعلام اللي لازم نتبعوه. بالضبط. خاطر حنا en tant que جزائريين ولا d'autres شعوب عربية اخرى يعرفوا الحقيقة، اما الشعوب الاخرى اللي بالك ما تفهمش في القضية وما تعرفش، الاجانب اللي ما يعرفوش، خاطر كاين اجانب اللي يحبوا يعرفوا هذه القضية ويحبوا يعني مع الحق لو كان يتبعوا هذا الاعلام الكاذب، الاعلام celui qui détourne la vérité، مش رايحين يفهموا القضية. donc لازم يعرفوا واش يختاروا. وهذا ما تقدمه قناتكم الموقره، يعني Canal Algérie الان لازم للناس كلها، لازم طبعا ان شاء الله. وكل هذا مش يعني مفروض هذه الحقيقة نبرزها للعالم. يعني يكفي نفاق إعلامي ونفاق سياسي وكذب، surtout الكذب. الكذب الكذب. Voilà. Alors avant de terminer l'émission، قبل ما نكملوا l'émission، نقول كل واحد فيكم الرسالة اللي تحبوا توجهوها. C'est normal كل واحد عنده رسالة، بالك نبدا بك الشيخ. الرسالة اللي تحب توجهها للناس اللي راهم يشوفوا في التلفزيون، ولا الرسالة اللي تحب. رسالة أولا إلى أهلي في غزة، الصمود والصبر. شوف الكاميرا اللي شاعله. الصمود والصبر. Voilà. اولا هذه رسالتي لاهلي في غزة، الصمود والصبر، وهذا الابتلاء كله ان شاء الله في ميزان حسناتهم. وستتحرر فلسطين اجلا او عاجلا ان شاء الله، وستعود القدس الى اهلها مهما وقع. بن غفير ولا نتنياهو ولا القيادات الإسرائيلية المهزومة. ستعود القدس إلى أهلها وتكون عاصمة فلسطين الأبدية إن شاء الله. ورغم أبنائنا وأبناء أبنائنا والأجيال القادمة لن تنسى فلسطين ولن تتركها لو أبيد الشعب الفلسطيني إن شاء الله. بارك الله فيك، بارك الله فيك. شكرا. تفضل دكتور. والله أنا عندي فقط رسالة واحدة للعالم. شعوبنا احنا، شعوبنا هذه أهلنا، هذه شعوبنا وأهلنا. رسالة للعالم الغربي وعلى رأسه الولايات المتحدة الأمريكية. يعني إذا كان هذا الموقف الذي يقفوه مع إسرائيل، أريد فقط يسألوا نفسهم هم عندما كانوا في الثورة أو في قيام الدولة أو الولايات المتحدة الأمريكية، ألم يناصرهم العالم عندما كانوا يطالبوا في الحق؟ إحنا أصحاب حق، نحن لم نتعدى على أحد. وبالتالي بقول للعالم هذا كما نقول احنا في الدارجة يصحى ويعرف الحقيقة كما هي. إن شاء الله. للأسف. إن شاء الله، j'espère، وإن شاء الله. محمد، يعني أنا ما خلاوليش واش نقول، وكما قال عمو سمير، الصمود لأهلنا في غزة إن شاء الله ربي معكم، وإحنا قلوبنا معكم وعقلنا معكم، والله ينصرنا إن شاء الله. الله ينصرنا. Voilà، merci beaucoup، شكرا كثير اللي جيتونا اليوم. على بالي واحد تعبان، واحد زعلان، كل واحد كيفاش راهو. وحنا نشكركم. لا احنا ما تشكروناش، احنا رانا هنا باش نحاولوا نديروا واش نقدروا. دائما موقف الجزائر ثابت، والحمد لله ان احنا في الجزائر عايشين بكرامتنا بين اخوتنا، وما شعرناش نهائيا في يوم من الايام بان غرباء. الحمد لله. وطننا الثاني هذا هو. لو كان عندنا وطن، يعني نقول الوطن الاول، ولكن نبقى هو الوطن الثاني الينا، والحمد لله. الحمد لله يا ربي. واشكر الشعب الجزائري المضياف على كرمه، واتمنى ان شاء الله دوام الهناء للجزائر والاستقرار ان شاء الله، ويكون وطن مزدهر ان شاء الله. Merci beaucoup, يعطيك الصحة دكتور. Merci parce que tout à l'heure j'ai dit merci pour ce cadeau. هي الحطة هذه أو الكوفية في مكتوب عليها إذا بتشوفي هنا، هذه خصنا كما تفضل الحج، لأنه في الجزائر عملوا قبل فترة في ذكرى النكبة عملوا ندوة هنا، وهذه كانت أهديت لي بهذه المناسبة، اللي بنقول فيها انه الشعب الفلسطيني ابدا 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 لن ينسى فلسطين. شوفي الشعار هو مفتاح clé. Oui c'est vrai. هذا هذا هو، تعرفي رمز العودة، رمز حق العودة. هذا انه في ناس عندنا في الهو يعرف الحج خرجوا وهجروا وما زال يحتفظوا بمفاتيح منازلهم الى الان. نعم صح، يعني c'est tout un symbole، هذايا symbole. بالضبط بالضبط. Merci, je le porte avec fierté، وما راحش نحيه، راح نقعد به فترة طويلة هذايا ان شاء الله ما يتقطعش برك. لا لا ما حتى لو بيبقى دائما في القلب مغروس. Merci beaucoup، يعطيك الصحة. Merci vraiment, c'est un très très beau cadeau que je porterai avec beaucoup de fierté. يعطيكم الصحة. شكرا كثير محمد اللي عاونتني في تحضير، خاطر عاونتني في تحضير هاد الحصة. Merci beaucoup pour ton aide. يعطيكم الصحة، c'était un plaisir، ليا شرف اللي جيتوني. وش نقول لكم، merci à toute l'équipe qui a travaillé، وتحيا فلسطين.